بسم اللہ الرحمن الرحیم۔ جی شرپداریں چاروک و گوشداروکاں، پروگرام ایمنی ءِ بنہشت، من آں شمئے مہماندار اسلم تگرانی چہ گوادر سٹی ءِ نیمگا اے پروگرام بندات بیگا انت۔ مڑاداراں، مرچی مئے بنگپیں انسان پہ ادب۔ دنیا ءِ دراہیں نیکراہاں وتی بنیاد، وتی بنہشت مردمگری، اخلاقیات ءِ زمین ءِ سرا ایر کتگ۔ پرچا کہ بے مردمگری ءِ سنچ ءُ زانت ءَ انسان نے چک نہ پہ وتا، نے پہ وتی وڑیں مردماں ایمنی و وشدلی آورت کنت و نے کہ وتی ہدا ءَ راضی کت کنت۔ شرپداراں، چوناہا ہم واجہیں ہدا ءِ گوشگ ہمیش انت کہ منارا راضی کنگ لوٹ ئے، گڑا منی بندواناں رضا و دلتنگ مکن۔ اولی بنی آدم، بابا آدم ءَ بگر داں کہ گڈی نبی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیا، درستاں مردمگری، اخلاقیات ءِ سکین داتا و گپ جتا۔ مڑاداراں، قرآن شریف توکا اللہ تبارک و تعالی سورہ بقرہ ءِ تہا 83می آیات تہا گوشی کہ قولوا للناس حسنا، بزاں گوں مردماں شیرکنیں تران بکن۔ آ فارسی والا گوشن کہ جہان شیرین زبان گیرین۔ مڑاداراں، وش اخلاقی، شیرکنیں تران، دوستی و مہر ودینی و ایمنی کاری، چاگردا پلگاری و وشحالی نیمگا بارت و ادب و اخلاق ہما اسپریں، چہ آئی ءِ کارمرزیا دشمن تئی دوست باں۔ مڑاداراں، داں تئی اخلاق شر مبیت تو جوانیں مردمانی رما شمار بیت نہ کنئے و دگرانی حقانی معاف کنگ و واک و اختیارات خدایا وتی دستا نہ کتگاں، بلکیں مردمانی سرا داتگاں، ہمائی کہ آئی حقانی لگتمالی، حق جنی بیتا۔ شرپداراں، شریں ادب بالائے نسب کہ ای تئی مزنی ءَ پدر کن۔ یک برے جی گوش، صد براں جی و جان کناں۔ وشیں ٹوک، شیرکنیں تران، بدیں کاراں انسان ءَ را سرپوش کن۔ خدائے رسول ءَ زبان ءِ گردار ءِ باروا کڈنی کتا و ہما من، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ہما منا وتی زبان و ننگ و جاہانی ضمانتا دنت، من آئی ءَ را جنت ءِ گلباگ ءِ ضمانتا دیاں۔ اے بخاری شریف ءِ حدیث ایں۔ مڑاداراں، بلوچاں بیا پہ مردمگری ءَ بازیں جوانیں بتل کارمرز کتا، انچو کہ فارسی ءَ گوشاں کہ زبان شیرین، جہان گیریں۔ ہمے رنگا بلوچاں گوشتا کہ صد کٹیت زبان و صد بباداں زبان۔ او دگہ یک بتلے ہم بلوچاں گوشتا کہ زہم ءِ ٹپ روت، بلے زبان ءِ ٹپ کسیں کدی نہ رو۔ زبان ءِ شر کارمرزی ءَ تو چہ بازیں جیڑہ و جنجالاں، خرابیں کاراں چہ رکھے و مادنیں کشکی ءِ مسافر بئے۔ دروگ دراہیں سلکاریانی روتگیں، ہنڈالیں، بنیں و ترا بے شرپ کن و بد اخلاق جوڑ کن، چہ ایشی ءَ ہمک وڑیں وتارا پہریز کنگی۔ مڑاداراں، اللہ رسول ءِ گوشتن انت کہ قیامت ءَ درستاں نزیک تر من ہما مردم بی کہ آئی ءِ اخلاق چہ درستاں شرتریں و نادوست انت من ہما مردم کہ آئی ءِ زبان چو مگرازا انت۔ چہ آئی ءِ گپاں دومی ءَ رنج و گم رسی۔ اے مشکات شریف ءِ حدیث انت۔ مردمگری، جوانیں اخلاق ایمنی ءِ بنہشت انت۔ سوبمندی ءِ راز گوں ادب ءَ، گوں اخلاق ءَ بندوکیں و مردمگری رژن ءِ ہما چیدگ انت کہ کاروان ءَ مرادانی منزل ءَ و جاہ ءَ بارت و سر کن۔ گڑا بیا وتا، وتی اخلاق ءَ شر کن، شر کنگ ءِ جہد ءَ بکن، وتی تہا مردمگری ءِ سنچ ودی بکن۔ مڑاداراں، استادانی دریں دانک، کماشانی گپتار گوشدارگی انت، ہر ہما گپ کہ آئی ءِ نہ کنگ ءَ پہ مارا بلکیں پہ مئے راجمان ءَ نپ و سیت نیاری، چہ آئی ءَ مارا دور بوگ ءِ جہد ءَ بکنیں و بایدیں جہد کنگی انت کہ چہ مئے دپ و زبان ءَ کرد و پدکرداں مردم نہ وش مہ باں، بلکیں آہان ءَ را ہچ وڑیں ناراضگی مہ رسی۔ مڑاداراں، مئے گپتار و کردارانی تہا تپاوت مہ بی و چہ نام و نمود ءَ ریاکاری ءَ پہریز بکنیں، سنٹ ءَ وتی نودان مہ کنیں، بلکیں بلوچاں گوشتگ کہ زبان گوہی مہ وارت و گوک لپارگ نہ بیت۔ زبان مرچی تر انت و باندا ہشکیں و دانائیں مردماں اے دراہیں گپ و گال مانا دارنت۔ و مڑاداراں، یک زانوگرے کہ بنسن جونسن، آئی گوشتنے، آ گوشی کہ ہمے آدینک ءَ انسان گواچن ءَ آئی دیما انچک درا کرت نہ کن، انچک کہ آئی گپ و رپ آئی ءَ را درا کناں۔ بزاں کہ یک مردمے آئی گپ و رپاں چہ، آئی کردار چہ آ پجارگ بی کہ آ چی کچے انسانے۔ مڑاداراں، ہمے رنگا حجۃ الوداع کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گڈی تقریر ایں، ہما گپاں، ہما گالانی سرا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ زور داتا، آ گوش انت کہ قرآن شریف توکا است، وقل لعبادی یقولوا التی ہی احسن، بنی اسرائیل 53 آیتاں، بگوش منی بندواں بکنت ہر ہما ہبرا کہ آ جوانتریں۔ یعنی منی بندواں بگوش کہ ہما گپا بکنے کہ درستاں چہ جوان تریں و وتسریں گپا ہچ وڑیں بن نیست۔ شیخ سعدی ءِ مشہوریں گپے کہ استیں، تو خاموشی کہ استیں، باز بہترین چیزے۔ منع داراں بے بنیں تران، پیتاری ءَ چہ وتارا پہریزگی ایں۔ دانائیں مردماں، زانتکاریں مردماں مدام اے گپ جتا کہ گپا مدام بجاہ و در بکن۔ ادا جایگ و در کنگ ءِ مول مراد چی کہ گپا را ہر ہما گپ جاگہ بی گڑا آ گپا را ہمودا بکن۔ منع داراں زبان تئی باہوٹاں یا کہ زبان چہ گواتا تیز تریں۔ ای رنگیں بتل بلوچاں را بازیں کارمرز کتا۔ اللہ رسول گوشتنے مردم بایدیں جوانیں ہبر بکن یا کہ خاموش بہ بی۔ تئی نماز، روچگ، تئی بندگی، تئی ہچ دردا نوارت، داں تئی اخلاق شر مہ بیت، درست پہ تو پہ پورت ہمے جہد کنگی ایں کہ ادب دار وتا بکنیں و ہمک نمازا رند واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای دعا لوٹتا، اے اللہ، جوانیں اخلاقی نیمگا منی رہدربریا بکن، ابید چہ تو دگہ کس منا اے نیمگا برت نہ کن، چہ سلیں اخلاق منا پہریز، پہریزوک توئے۔ و اے مسلم شریف حدیثے۔ منع داراں ہمے رنگا بی بی عائشہ را جست کنگ بی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اخلاق بابتا، بی بی ءَ گوشت کہ شما قرآن نہ ونتا؟ قرآن شریف توکا استیں، انک لعلی خلق عظیم، اے محمد، تو اخلاق درستاں چہ مستریں درجہ سرا کسیں پائز ئے۔ منع داراں مہتر انس رضی اللہ تعالی عنہ گوشی کہ اللہ رسول گوشتا، من ترا دو انچیں گپ مگوشاں کہ باز سبکاں، بلے اعمال شائما گراناں، یکے خاموشی انت، دومی بے ادبی۔ بزاں کہ خاموشی یک ہما سلاہ کہ آ ہر جاگہ کہ استیں ترا شریں رنگے ءَ کارمرز بیت۔ منع داراں وشیں گپ و گال نہ نہاد لوٹیت نہ کہ مال۔ بلوچاں گوشتگ کہ شریں گپ نہاد نہ لوٹیت نہ کہ مال۔ اگاں نانے بہ بیت گندیمی، بلے ترانے بہ بیت آدمی۔ ای بتل وسرا مردماں نہ گوشتگاں۔ وشیں تران ارواہ ءَ ایمن کن و ہر کس ءَ وش بی۔ بی بی عائشہ ہمے رنگا واجہ اخلاق بابتا گوشت کہ انک لعلی خلق عظیم، کہ محمد صلی اللہ علیہ وسلم اخلاق مستریں درجہ سرا پائز ایں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ من شریں اخلاق واسطہ رہ دیگ بیتگاں۔ معاذ بن جبل ءَ یمن ءِ گورنر کنگ و رہ دیگ بو، آئی ءِ اولی و گڈی پنت ہمیش کہ اے معاذ، مردمانی گوما شر پیش بیا۔ اے موطا امام مالک ءَ چہ ما کوٹ کتا۔ منع داراں انسان ءِ درستاں چہ مستریں و جوانتریں چیز آئی ءِ مردمگری ایں، آئی ءِ اخلاق ایں۔ شریں اخلاق مالک ہم وش بی و مخلوق ہم وش بی۔ مردم تری چونائیں زانوگریں مردم بی، چونائیں مفکریں مردم بی، چونائیں زانوگریں مردم بی، بلے گندے وقتے کہ بے ادب بی، گڑا آ کسیں ہچ وڑ آئی ءِ گپ و گال ہچ وڑیں دردا نہ وراں۔ ہما مردم درستاں چہ گیش مردم دوست بی کہ آ ادب داریں مردم بی بی، با ادب، با نصیب و بے ادب، بے نصیب۔ منع داراں مہتر علی ءِ یک گوشتنے کہ ادب حیادار کن، انسان ءَ را حیادار کن۔ چورہ آ نہ انت کہ آئی ءِ مات و پت ساہگ ءَ زبہر بی، بلکیں چورہ ہما انت کہ بے ادب بی۔ بے ادب و بد اخلاقی ہچ جاگہ جاگہ نہ بیت و زنڈیں گناہے۔ اللہ ءِ رسول ءِ گوشگ ہمیش کہ بد اخلاق دوزہ ءَ چہ درستاں چہ جہل تریں جاگہ روت۔ منع داراں یک رندے ام حبیبہ گوں یک جستے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا ات، اے اللہ ءِ رسول، اگاں زالے ءِ دو مرد بہ باں و دوئیں بیران بہ باں، گلباگ ءَ برونت، زال کئے رسی؟ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، ہما کہ دنیا ءَ ادب دار و شریں اخلاقی ءِ ہدابند بیتا۔ اے طبرانی ءَ چہ من کوٹ کتا۔ منع داراں جوانیں اخلاق پہ تو زندمان ءِ دراہیں کشکاں، دراہیں دراں پچ کن و مردم بایدیں چہ وتی ہاوندا وتی اخلاق ءِ شر بوگ ءِ دعایا ہم بلوٹی۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ءِ گوشگ ایں کہ اللہ ءِ رسول ءَ گوشتا، مومن ہما ایں کہ آئی ءِ اخلاق درستاں چہ شرتریں۔ اے مسند احمد ءِ حدیثے۔ منع داراں اخلاق ءِ 10 شری ءُ جوانیانی باروا بی بی عائشہ ءِ یک حدیثے کہ اولی گپ ہمشی کہ راستیں و تچکیں گپ و گال گوشگ۔ دومی، ہدائے گپانی زیرگ و دروگیں وت گوڑیں گپانی یلہ دیگ۔ سیمی، نیزگار و دت پچیں مردمانی مدد و کمک کنگ۔ چارمی، شریں کار ءِ مزا شری کنگ۔ و پنچمی، سیاد و وارثاں گوں وتی سیادی ءِ رشتہ ءَ را برجم دارگ۔ ہمے رنگا ششمی، امانتانی پہازگ و آہانی حقداراناں را سر کنگ۔ و ہمے رنگا ہپتمی، ہمساہگ ءِ حقانی پاسداری کنگ۔ و ہشتمی، ہر کسی حقانی ادا کنگ۔ و نہمی، مہمان جلی و مہمانداری کنگ۔ و دہمی، پاک دامنی ءِ برجم دارگ و لج و حیا کنگ۔ مڑاداراں، انسان گوشی، انس رضی اللہ تعالی عنہ گوشی کہ من اللہ ءِ رسول ءَ را دیست کہ مردماں شریں ادب ءِ زانت داتاں۔ او صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیثی۔ جی مڑاداراں، ہمے رنگا دگہ یک حدیثی کہ آ ہم چہ انس رضی اللہ تعالی عنہ روایت ایں کہ گوشی کہ من 10 سالا داں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا رستگ و مزن بیتگاں، بلے اے 10یں سالاں من آئی ءِ دپا اپ ہم نہ اشکتا۔ ابو ہریرہ ءِ گوشگ انت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا، دو عادت منافق ءِ تہا نہ بیت، شریں اخلاق و دین ءِ پہم۔ چہ ابو ذر ءَ روایت انت کہ اللہ ءِ رسول ءَ گوں من گوشت کہ تو ہر کجا بہ بئے، چہ اللہ ءَ بترس، سلکاری ءَ پد نیکی بکن، تئی نیکی و سلی ءَ شودیت۔ اگاں گوں مردماں شری ءَ گوں مردمی ءَ دچار کپے، گڑا آئی ءَ گوں شری ءَ دچار بکپ۔ جی مڑاداراں، ہمے رنگا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دگہ حدیثے کہ آ گوشی کہ من نندوک اتاں، اللہ ءِ رسول ءَ را جست کنگ بوت، آ کجام چیزیں کہ درستاں گیش مردم ءَ جنت ءَ بارت؟ واجہ ءَ گوشت کہ ہدا ءِ ترس و مردمگری، بزاں کہ شریں اخلاق۔ ہدا ءِ رسول ءَ دائما اے دعا لوٹتا، اے منی ہدا، منا شریں اخلاقے ءِ واہند بکن، ترا ابید دگہ کس جوانیں اخلاق ءِ ہدا ہدایت دات نہ کن، چہ منا سلیں اخلاق ءَ دیر بکن و ترا چہ ابید کس دیر کت نہ کن۔ مڑاداراں، بازیں حدیث انت ہستاں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اخلاق ءِ دعا لوٹتا۔ ہمے رنگا چہ انس رضی اللہ تعالی عنہ روایت انت کہ اللہ ءِ رسول مردمگری ءَ چہ دراہیں انساناں شرتر بیتا۔ مڑاداراں، اسلام ءِ بنیاد شریں اخلاق ءِ سرا ایر انت، دانکہ یک چاگردے جوڑ کنگ لوٹے، جوانیں چاگردے، گڑا اودا کسیں چاگردے زندمان ءِ واسطہ گوں ہدا ءِ ہمے رہبنداں بگوزی، انچو کہ قرآن شریف ءِ توکا اللہ تبارک و تعالی فرمائنی، آل عمران ءِ 159می آیات انت کہ آہانی ترجمہ چو اے رنگا انت، اگاں تو سل زبان و ترند تب و دلے بوتین ئے، اے دراہیں مردم چہ تئی کش ءُ گوراں تتکگ اتاں۔ یعنی اللہ تبارک و تعالی وتی پیغمبر ءَ گوشگا انت، اگاں تو سل زبان و ترند تبی و دلی بوتین ئے، اے دراہیں مردم چہ تئی کش ءُ گوراں چہ تتکگ اتاں۔ عبداللہ بن مبارک گوشی کہ اے آیاتانی معنی اش انت کہ مردماں گوں پچیں دیمی ءَ پیش آیگ و جوانیں کارے کنگ و رنج نہ دیگ مراد انت۔ مڑاداراں، شریں اخلاق ہدائے نیمگا یک شریں دادے و ایشی نہ ایوکا پہ دنیا ءَ وتی شریں زندمانے گوازینگا، بلکیں پہ تو قیامت ءَ ہم سوبمند بی۔ شریں اخلاق میزان حسنات ءِ تہا گیشی کاری۔ ابو ہریرہ گوشی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بو کہ آ کجام چیزیں کہ مردماں چہ درستاں چہ گیش گل باگا جنت ءَ بارت؟ واجہ پسہ دات کہ مردم گری، پہریزگاری و جوانی ادب۔ مڑاداراں، جہد ہمے بکنے کہ مئے ادب، چہ مردم گری، مئے اخلاق درستاں چہ گیش شراں چہ شرتر بہ بی۔ گوں ہمے دانکاں من اسلم تگرانی و گوادر سٹی نیوز ءِ کارندہاں اجازت بدیے۔ اللہ ءِ مہر۔